اها نياڻي سياڻي چانڊرکي هئي. اچانڪ منهنجي سامهون اچي وئي ۽ ان سان منهنجي منهن ماري ٿي وئي. پر ٻڌ شامير! صرف مون کي ايترو ٻڌاء ته تون بابا وٽ اها چغلي ڇو هنئي؟ ادا ڪڏهن ٿئي پيو مون کي زور ٿو ٿئي. ادا مون کي نه جهيڙي کان ڊپ ٿيندو آ انهي ڪري آئون نه جهيڙي واري گيمون به ڪونه کيڏندو آهيان ڪونه کيڏان مون کي ڊپ ٿيندو آ. شامر پوء ته تون ڊڄڻيء رٺ آهين. تنهنجو پيء چاچا سائين ڪيڏو بهادر مڙس هيو پر افسوس ويچارو ائين مفت ۾ مري ويو. ان جو ڏک اٿم. بهادر ٿي بهادر. مان مان وڏو ٿيان پوء پوء ها مان وڏو ٿيان پوء نه نه مون کي ڊپ ٿو ٿئي. اڙي هيڏو اٺ ٿي ويو ۽ ان کان وڌيڪ اڃا ڪيترو وڏو ٿيندين شهمير. تون هي ڇا ٿو چوين؟ اشراق ڪا ڪمزوري ناهي هوندي. شهمير ته هڪ نرم دل جو حساس ٻار آهي. تون ڇا ٿو چوين؟ ها ته تو وانگي هي به بگهڙ ٿي وڃي؟ ڇا مراد آهي تنهنجي؟ ان گهر ۾ جيڪي رهون ٿا سو بگهڙ آهين، ائين نه؟ منهنجو سئوٽ آهي، شير آ شير. اهو ڪيئن ڀلا؟ توهان خان بهادر جي خاطر هيڏو وڏو رسڪ کڻي ورتو. ضلعي جي سڀ کان وڏي پوليس عملدار کي اهڙي طرح. ڇا پيو بڪين ميرل؟ اهي ڳالهيون ڪي ڊسڪس ڪرڻ جهڙيون آهن ڇا؟ آئنده اهڙيون ڳالهيون ظاهر نه ڪجانء. معافي سرڪار، غلطي ٿي وئي. هونء به مون ڏٺو آهي ته تون ننڍي ڳجهي جو ماڻهو آن. تنهنجي پيٽ ۾ ڳالهيون گهٽ بيهي سگهنديون آهن. نه حاڪم سائين، توهان جون ڳالهيون هي ڇا جي ڪري ٻاهر ڪڍندو؟ شمس جي سامهون هي جيڪو وڦلي ٿو نه، اها سڀ خبر آ مون کي. نه سائين، قسم سان اهو ڪوڙ آهي. اوهان ڀلي مون کي شمس جي سامهون ڪيو. ايس پي شمس جو گهاٽو دوست هو. خبر پيس ته اسان جو دشمن ٿي پوندو. هونء به شمس تي ڪو به ڀروسو نه ٿو ڪري سگهجي. هو ڪنهن وقت به ڳچيء ۾ پئجي سگهي ٿو. بابا جاني، جيڪڏهن توهين ناراض نه ٿيو ته مان هڪ ڳالهه پڇان؟ بلڪل پڇي سگهين ٿو پٽ، تون منهنجو پڳدار پٽ آهين. اهو ڪم توهان ڪرايو آهي نه بابا سائين. چون پيا ته سڪس ويلر رانگ سائيڊ کان ڪٽ هڻي ۽ ايس پي جي گاڏي کي هٽ ڪيو آهي بابا جان. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.